انجام کا ڈر سوچنا ہمارے لیے بیکار اور بے سود ہے۔ میں تیکوں جیویں ٹائم ݙتا ہک ݙینہوار دا، تیݙا ٹائم اوہو ہی وی۔ ناصر دے بیان ݙے، میݙے بیان ݙے، خلاص توں اساں کلیئر۔ باقی معاملہ کتنا تکڑے ہو۔ تیکوں میں ہک ݙینہوار the time ݙیندا پیاں۔ سݨدا پئیں، میں تیݙے ڳالھیں پولا ٻیٹھاں۔ میں تیکوں ہک ݙینہوار the time ݙیندا پیاں۔ میں اگر ملتان والے معرکے کوں سدھا کر سڳدا نا، توں ساݙے گھر دی مچھی دیرے دا ہیں۔ سارے دیرے غازی خان دے نوجوانیں کوں پوزا بازی کھادی ویندی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙینہوار ہے، 1 تاریخ ہے محرم الحرام دی، 17 تاریخ ہے جون دی، 3 تاریخ ہے آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ جیویں شروع وچ ݙٹھے وے ہک چھوٹا جیہاں کلپ، اصغر جڑ صاحب کوں، ٹک ٹاکر ہن ڈیرہ غازی خان دے، تے اے نوجوان پولیس مقابلے وچ رات جیڑھا ہے نا جان دی بازی ہر ڳئے۔ ایندے اتے تھوڑی جیہی ڳالھ کریساں۔ حرمت محرم الحرام the request تہاکوں کرݨی ہے تے اڄ خلیفہ ثانی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا یوم شہادت وی ہے۔ انہیں سارے ڳالھیں دے اتے ڳالھ کریسوں، لیکن اوں کنوں پہلے تہاکوں، کل ویڈیو نہ ہمی بݨا سڳیا، موسم دا حال ݙسائی ونڄاں۔ جیڑھے ویلے میں تھوڑا جیہاں بزی رہ ڳیا، جیڑھے ویلے ویڈیو بݨاوݨ دا دل کیتم تاں اندھاری یکدم آ ڳئی ہے۔ اندھاری ٻہوں تیز ہئی، ہوا ہئی، ہوندے بعد جیڑھا ہے نا ولا بارش آئی ہے، اچھی بارش ہئی ماشاءاللہ۔ تھوڑی دیر وسدی رہ ڳئی، تقریباً کوئی ادھ گھنٹہ، ہوندے بعد ولا موسم ٹھیک تھی ڳئے۔ تے سݨدے پئے سے سوشل میڈیا دے اتے نقصانات وی رپورٹ تھیندے پئے ہن، کوئی جھوک اتے آہدے پئے ہن، کوئی پلیٹاں ڈٹھن ٻال چھوڑے دے اتے۔ او ٻال جیڑھا ہے ہک جاں بحق تھی ڳئی، ہک شدید زخمی ہے، اللہ تعالیٰ دی ذات پناہ ݙیوے۔ میں گزارش کراں کہ آندھی شاندھی دا موسم ہے، بارش برساتیں دا موسم ہے، ٻالیں کوں خاص کر محدود رکھیا کرو۔ انہیں کوں کمرے دے اندر یا چھت دے تلے رکھیا کرو۔ کوئی بجلی دا پول کھڑا ہوئے برسات دے دوران یا بعد وچ اوندے نزدیک نہ ونڄݨ ݙتا کرو۔ کوئی خستہ حال دیوار یا چھت ہوئے اتھاں نہ ونڄݨ ݙتا کرو انہیں کوں۔ تے خاص کر سولر پلیٹاں اڄ ہر گھر دے وچ موجود ہن۔ ہوا دے وچ اے ݙاڈھیاں اݙردن اور لڳدیاں ایویں ہن کہ بس پچھو نہ حال۔ اللہ تعالیٰ پناہ ݙیوے۔ کوشش کیتی کرو، احتیاط کیتی کرو تاکہ صدمات کنے بندہ بچ سڳے۔ ہݨ میں محرم الحرام دے سلسلے توں گزارش کرݨی ہے، او کر ڳئی نا کہ سوشل میڈیا دے اتے یا ٹک ٹاک دے اتے تہاݙے رویے کنے نظر آوݨا چاہیدے کہ محرم الحرام ہے اور تساں مسلمان ہو۔ اے گانے، اے نچ ٹپ، اے ٹھمکے، اے کوئی وی چیز اس قسم دی محرم الحرام وچ اجتناب کریسو۔ محرم بیسیکلی لفظ عربی دا ہے، اے حرم دے وچوں نکتھا ہویا۔ حرم دا مطلب ہے مقدس، عزت والا، احترام والا، قابل احترام۔ اور محرم یعنی عزت والا مہینہ۔ اگر تہاݙے ذہن وچ اے کانسیپٹ ہے کہ واقعہ کربلا دے بعد محرم قابل احترام تھئے، تے اے ڳالھ غلط ہے۔ اے شروع کنے مہینہ جیڑھا ہے نا قابل احترام ہے۔ مختلف انبیاء دے دور وچ مختلف قوماں ایکوں عزت احترام ݙیندے ہن، منیندے ہن، روزے رکھے ویندے ہن۔ اتھاں جیڑھے ویلے ونڄ کے ہسٹری پڑھسو تاں پتہ لڳ ویسی۔ اہل بیت دے غم دے ایام ہن۔ مسلمان دے رویے کنے، مسلمان دی ڳالھ گفتار کنے معلوم تھیوݨا چاہیدے کہ اساں مسلمان وی ہیں اور اے انہیں ایام دے وچ خاص کر ٻہوں وݙا صدمہ عالم اسلام کوں پہنچا ہا۔ تہاݙے وی کم کرتوت کنے اے چیز نظر آوݨی چاہیدی ہے۔ ہݨ میں ڳالھ کریساں خلیفہ ثانی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عمر بن خطاب، حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی طرفوں آپ کوں فاروق دا لقب ملے۔ فاروق لفظ دا مطلب ہے اچھائی اور برائی دے درمیان فرق کرݨ والا، دین اور کفر دے درمیان فرق کرݨ والا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ݙوجھے خلیفہ راشد ہن۔ آپ دا خلافت دا دور ہے جیڑھا او سن 13 کنوں 23 ہجری تک، 10 سال آپ دی خلافت رہی ہے۔ آپ ہک بہت اچھے عادل حکمران ہن۔ انہیں دے عدل دیاں مثالاں جیڑھیاں ہن نا، او اڄ وی اساں لوگیں کوں سݨویندے ہیں۔ اپݨا ہک سنہری ماضی جیڑھے ویلے ݙسݨا ہووے، اساں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کروں۔ حضرت عمر فاروق ہک بہت اچھے منتظم اور خلیفہ ہن۔ انہیں بیت المال دا قیام عمل وچ آندے، پولیسنگ اور جیل the system انہیں ڈیولپ کیتے۔ اے جیڑھا ہجری کیلنڈر ہے، اے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور وچ جاری تھئے۔ عدالتی نظام جیڑھا ہے، او وی حضرت عمر فاروق نے بہتر کیتے اور ایکوں ہک منظم شکل ݙتی ہے۔ 23 لکھ مربع میل دے آپ حکمران ہن، لیکن انہیں دی سادگی اور انہیں دا نظام، او سارا تساں پڑھ چکے ہوسو، ݙیکھ چکے ہوسو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے وچ سویرے آلی نماز پڑھیندے پئے ہن۔ ہک مجوسی غلام ہے ابو لؤلؤ فیروز، انہیں آپ دے اتے حملہ کیتے، چار ضرباں لائن، ضرباں کاری ہن۔ ݙسایا ویندے کہ مطلب کوئی 26 یا 27 ذی الحج کوں آپ دے اتے حملہ تھیا ہا۔ ݙو ترے ݙینہوار دے بعد آپ جیڑھا ہے نا دنیا فانی توں کوچ کر ڳئے ہن، وصال فرما ڳئے ہن۔ یعنی مجموعی طور دے اتے یکم محرم کوں انہیں دے تاریخ شہادت دے اتے اتفاق ہے، متفقہ تاریخ ایہا بݨدی ہے۔ بہرحال مختلف روایات نال مختلف ڳالھیں ہن، اختلاف ہن پئے موجود۔ کوئی آہدے اے تاریخ نہ ہئی، کوئی آہدے اے تاریخ۔ بہرحال حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اساں مسلمانیں واسطے قابل فخر حکمران ہن، جیندے بہادری کنے، شجاعت کنے کفر جیڑھا ہے لرزدا ہا۔ ہݨ میں ڄلداں ڈیرہ غازی خان دی ڳالھ دے پاسے۔ میں کائنا ڄاݨدا ہمی جوان کوں۔ اصغر علی جڑ، مطلب ہے پولیس سورسز کنوں خبراں آوݨ پئے ڳن، سوشل میڈیا دے اتے ہا۔ لکھیا ہے پیا کہ اے جوان ٹک ٹاک they اتے پوزے ݙیندا ہا۔ میں ایندی ٹک ٹاک they اتے I D search کیتی ہے۔ ٻہوں دے بعد کجھ آکھݨ دی میرا خیال ہے گنجائش میں کنے نہیں رہ ڳئی کم از کم۔ اے ڈیرہ غازی خان دا ہک الاوݨا جوان ہے، سوشل میڈیا تے متحرک ہے، میرا خیال فیض خان دستی ایندا ناں ہے۔ اے جیڑھا کجھ آہدا پئے، میݙی ڳالھ ہی اوہا ہے۔ تساں سݨ گھنو فیض خان دستی کیا آہدا پئے۔ اڄ کجھ تلخ ڳالھیں کریندا پیاں، کوئی میݙے ڳالھیں تے اتفاق کرے یا نہ کرے، صبح the time ہے۔ تے سارے دیرے غازی خان دے نوجوانیں کوں پوزہ بازی کھادی ویندی ہے۔ اے پوزہ، اے مغروریت، اے تکبر، انہیں کوں مار ویندے، مٹی تلے دفنیج ویندن، ولا وی اپݨے آپ کوں سدھے رستے تے نہیں انیندے۔ اگر میں ڳݨݨ چاہواں تاں درجنیں دی تعداد دے وچ ہن، ایہو جیہیں پوزے ݙیوݨ والے ایں دنیا کولوں چلے ڳئن، مٹی تلے دفنیج چکن۔ دھمکیاں، گالم گلوچ، ایں وجہ کولوں اے کتنا لوگ مر چکن۔ اچھا، جیڑھے کمنٹیں دے وچ آہدن، توں آخری ہیں، توں ببر شیر ہیں، اساں تیݙے نال ہیں، توں یہ کر ݙے، وہ کر ݙے۔ او ہک دفعہ اسمان تے ونڄ کھڑیندن بندے کوں، او جیلے اسمان کولوں ایویں تلے ڈھاندے، او ایویں مٹی تلے دفن تھیندے۔ میں ایندی I D پوری چیک کیتی ہے سوشل میڈیا تے، اے بالکل بندہ ایویں جیویں ہوا دے وچ ہووے، ایویں کہیں کوں انسان ہی نہ سمجھیندا۔ جو کڈھݨا مندا سخن، دھمکی، ایہو جیہاں ڳالھیں۔ اچھا، ولا ساݙے ایہو جیہاں نادان لوگ ہن، انہیں دی وائس تے بزرگ، نوجوان، ٻچے، عورتاں ویڈیو بݨیسن۔ او جیویں ہک بصرے the voice آئی، ڳچی کپی چاتی ویساں، ہر ٻچے ٻچے عورت نے ویڈیو اوندے اتے بݨائی ہے۔ او تساں انہیں کوں ہتھوں پروموٹ کریندے ہو، انہیں کوں ہوا ݙیندے ہو، اور انہیں دے ٻچے یتیم تھیندن، او دفن ہی تھیندن، او ماری ویندن، اپݨی زندگی کولوں ہتھ دھو ٻاہندن۔ فیض خان دستی دی ڳالھ بات سݨی ہے وے، اے ڳالھ او ٹھیک کریندے پئے ہن۔ ساݙے ڈیرہ غازی خان کوں نا اے مصیبت بری طرح جکڑ ڳئی ہے یار۔ تمام معاملات، او لڑائی ہے، او بھڑاند ہے، او جھیڑا ہے، ہک ٻئے کوں طعنہ ہے، ہک ٻئے کوں مہݨا ہے، سب اساں ٹک ٹاک they اتے کرݨ شروع کر ݙتا ہے۔ ولا پتہ نہیں نوجوانیں دے ذہن اچ اے آ ویندے کہ کہیں میکوں ٹک ٹاک they اتے جو آن کے آکھے، ایندا مطلب ہے پوری دنیا کوں سݨیج ڳئے اے ڳالھ۔ ہݨ میری بے عزتی ہے، میں پچھوں تے ہٹداں تاں۔ ولا اوہی ٹک ٹاک they اتے ڳالھ کریسی، جیڑھا پوزا ݙیسی، ولا اونکوں پورا کرݨ واسطے جدوجہد کریسی کہ میں تے یار آکھ ٻیٹھاں ویڈیو دے وچ، اونکوں ہݨ پوزا ݙتم، وت او آکھسی توں جوان تاں نہ ہاویں، تیں تاں کوئی ڳالھ کیتی نہ۔ یقین کرو، ہیں چیز دے وچ ٻہوں سارے خوبصورت پیارے نوجوان، ہݨ ہلکا جوان اے وی کائنا ہا اصغر جڑ، اڄݨ جوانی ہے ایندی وی، اپݨی جوانی کوں ہنڈاوے۔ میں ݙیہدا پیاں، ایندا ہک چھوٹا جیہاں ٻال ہے شودے دا، ٻال یتیم تھی ڳیا، او خاتون ہے جیڑھی او شودی بیوہ تھی ڳئی، اماں ابا باقی دوست سنگتی اپݨی جاہ دے اتے پریشان۔ یار نوجوانو، کجھ سوچو، ایں ڳالھ کوں کجھ سوچو۔ سوشل میڈیا کوں اگر استعمال کریندے وی ہیوے تاں سوشل میڈیا کوں پازیٹو وے دے وچ استعمال کرو۔ یقین کرو، اے انہیں ایپلیکیشن، اے تڑیاں، پوزے، دھمکیاں ݙیوݨ واسطے بݨائی وی کائنی۔ اینکوں کہیں ٻئے مقصد واسطے بݨایا نے۔ پلیز تساں وی اینکوں اچھے مقاصد واسطے استعمال کرو۔ اینکوں کمیونیکیشن ایپ آکھیا ویندا ہے یار، رابطہ کاری دے مطلب اے ذرائع ہن۔ اے دھمکیاں ݙیوݨ دے ذریعے نہیں، اے اپݨے نقصان کرواوݨ دے ذریعے نہیں۔ سیاݨے تھیوو۔ خوبصورت، پیارے، انتہائی قابل نوجوان جیڑھے ہن نا، او جیڑھے ویلے مردن کم از کم میکوں ارمان تھیندے۔ اللہ تعالیٰ اصغر جڑ دے جیڑھے لغزشاں ہن او معاف فرماوے، اوندے آخری منزل آسان فرماوے، اوندے ورثاء کوں یار صبر جمیل عطا کرے اللہ تعالیٰ دی ذات۔ اور باقی نوجوان جیڑھے ہیسے انہیں کوں سمجھݨ دی توفیق ݙیوے۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر کرے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔